تاريخ برران نفرتن نايزا عالم اتاز قلطفت ناي مقعازيا نفاريت كوينا كساب لومي كبر وسنا زي تدفره هنتينت ناي حدش مهزون معبالة تكنولوجين ودسب ناب قبري زغيرت بحنباب فتنتان عالم كم عنك ايزد كغت ورسوس بقعت مهندس الناس تنصبارق الله بتفترو برتو عدمسي بزحات هاجرات بكل ايرن كيتبر اقدا زنبرالا كساب ليت لومي اتا ناي مجمريان انكون ناي سوبرسونيك فتنت ناي كوميرشال ايرلاين كوينا تمزجي بازلا اتا سنطاقيت مايات قلاسيت سمايات كونكورد دهري مززام كال اي كوينات عالم حيالات هاجرات بلوصات نفرتي نمفراي ابو ددرن هلخنا بزاتوالو غزي هاجرات عدي انجليزن فرنسان كن فلوين مستيراون مدبين حنصيصان ابت اوان بامريكاوي كوبانيا زفريا بوينغ 777 زعينتن زمنويان ناي مغعازيا حزبي نفرتي نعداغاتات عالم بحيتنا روابز نبرا غزي انجنيرات ناي بريطانيان فرنسان كن كاب بوينغ تبلص انتقلطفن ناي مغعازيا نفاريت سريحهم كقربيوم ندفي حنصيصوم كموصيتوغا بريتش ايركرافت كوربوريشن زبال بريطانياوي كوبانيان فرانس سود افيشن زبال فرنساوي كوبانيان ابشحن 962 كلتن بحبراوي شركنتن باجتن سوبرسونيك زفتنتا بقانقا فرنسا وعل ناي سنيت وي تريتي اوف هارموني نمبال كونكورد استسميت نفاريت كفريو تاريخاو الفرمو يقدس ناي سوبرسونيك مالت كافتنا دمصي زقلطفن هاري زلوا ناي مغعازيا نفاريت نمفراي زحكور زي مسل غوبون قدلن نيرو دهري نوح عمتات زوسده صعرن مرمرن دخامن بأربعة سنيكما أولمبوس 597 استباله ناي رولز رويس فريات زغونه ندادي ناب ساعات كيرو اب حصير غزي نقدميت كون چفا زخل موتورات استغطملا نتي بسري فتنتا مس اير بزفتر فحفحه كساب 127 ديجري سنتيغريد كبيد موت فتيرو كيم كغا فولين كبرن حبري اب دغاو اكلاتا زتقبالا ناي دلتا وي سلوس كرنعاوي قرصي زلو منغبغب زتواددلا امريت كتعلبن كلان ابررتا مرأين غيصغمم نتحتي لويز بلا افنچا زتهنصلا دنك مهزون بالحن ود سب زتنصبارقلا اب قحسم كاب عيني ختصور تخيل اب كفلي برران مغعازيا سماياتن حدش معراف زخفتت فطانن بلصتن جن بتفطرو دمصي رباشتين مناوصيتن زنبرت كونكورد ابشحن 969 تزازيما نبررا دلوت كونت ام مغابيت شحن 969 كا اب تولوز فرانس باشعات زغصرو حزبي بادناوتنا تعزبوا ناي فلما ناي فتنه بررا فصمت دحري ورحون اب بريطانيا تمساسالي ناي فتنه بررا اكايدت اتا ناي 62 مترو نقدميت 25 مترو نغوني 11 مترو نلعلي قمت زنبرا كونكورد وشطاوي اكالا مالت فيوزليج كن 2.7 مترو طراي غفحي زنبرو ازيو صبيب نيرو صبيب كونلو استمرصلو مخنياتكا بنهاري نختحنبب انقفات نخيكوناي دحري 7 عامتات زوسده ناي دحنتن فتنن برراتاتكا ابطري 1976 بريتش ايرويز وي مقد اير بريطانيا كاب لندن ناب بحرين كومون اير فرانس وي مقد اير فرنسا كاب باريس نريو دي جانيرو برازيل فلامي حزباوي بررኦም اب تمساسال غزي اوجو قال كابوبات سبات ناي عالمنا كم نغستي السابيت كاليتي ناي عدي انجليز إلتون جون مايكل جاكسون فيكتوريا بيكام كمون الالتديانا قال كاب عماويل نايزا فطان نفاريتيوم نيرو مخنياتو واغاتات تكيت نايتا دنق مهزو سبس اغاط رايم كدفرو زخولو نيرو قال كاب زغرمو فصامتات ناي كونكورد مسنري سيتهبوبن بعل صغان تصاوتاي كعسو اغر نبر ابز حج غزي نتا ميسي زصاوتلا زلو كلب انتر ميامي زونن ديفيد بيكام زغونت دمصاويت فيكتوريا بيكام قدمتي ناي شحن 999 مرعوم اوشت حصير غزي ناي مرعا فيلوا كم تزدليتو عقن ديزاينن حيزون خدالو اشحات كفيلا 4 غزي بزا كونكورد زعينتا نفاريت كاب لندن نيويورك نا تملالسن خزازن بمغبارا ابي مزارب زعبايو كوينو نيرو اب كالي فصامه اب شحن 984
ኣብ ምዕራብ ኣፍሪቃ ዝነበረ ብመርዛም ተመን ተነኺሱ ንኽመውት ሰዓታት ጥራይ ተሪፍዎ ዝነበረ ፈረንሳዊ መንባሩ ዝእመን ዜጋ እቲ እንኮ ፈውሲ ናይቲ መርዚ ኣብቲ ግዜ ኣብ ፈረንሳ ጥራይ ዝርከብ ብምንባሩ ብህፁፅ ትእዛዝ ፈውሲ መርዚ ሒዛ በቲ ሱፐርሶኒክ ፍጥነታ ብኣጋ ኣብ ምዕራብ ኣፍሪቃ በፂሓ እቲ ውልቀ ሰብ ካብ ሞት ንኽድሕን ዝተፃወተቶ ዓብ ተራ እዩ። ኣብ 1986 መገዲ ኣየር ብሪጣንያ ብኮንኮርድ ንዓለም ምልእቲ ናይ 45,000 ኪሎ ሜትር ጉዕዞ ኣብ ውሽጢ 30 ሰዓታት ጥራይ ምዝዛሙ ኣብ 1900 ኣስትራልያ ዝፈጸመቶ ዝቐልጠፈ ህዝባዊ በረራ ኮይኑ ተመዝጊቡ ዘሎ ንፈለማ ግዜ ንምብራቕ ጀርመን ንሌይፕዚግ በሪራ ታሪክ ምስራሓ ከምኡን ንላፕላንድ ኣብ ፊንላንድን ንህንዲ ሓሊፋ ኣብ ኔፓልን ዝፈጸመቶ ታሪኻዊ በረራታት ካብቲ ብፍሉይ ዝጥቀስ ኣስተዋጽኦ ናይዛ ነፋሪት እዩ። እንተኾነ ግን እዛ ብፍሉይነታን ፍጥነታን ኣብ መላእ ዓለም ክብረ ወሰን ዝሰበረትን መዛረቢ ኣርእስቲ ዝኾነትን ነፋሪት ጸጋማትን መኻልፋትን ኣይተጋደፈዋን። ሓደ ካብኡ እቲ ብናህሪ ንኣየር ቀዲዳ ንኽትሕንበብ ትፈጥሮ ዝነበረት ረባሺ ድምፂ እዩ። እቲ ድምፂ ኣዝዩ ብርቱዕን ዘናውፅን ብምንባሩ ኣሜሪካ ትርከበን ብዙሓት ሃገራት ዓለም ኣብ ክሊ ኣየር ናይ መሬተን ብናይ ሱፐርሶኒክ ፍጥነታ ከይትበርር ስለ ዝኣገድኣ ዝበዝሕ ግዜ ኣብ ውቅያኖሳትን ባሕርታትን ጥራያ በቲ ሱርበተኻዊ ፍጥነታ ትሕንበብ ነይራ። ካልእ ኣብ እዋን በረራ ብዙሕ ነዳዲ ስለ ተባኽን በቲ ኣብ 1973 ዘጋጠመ ቅልውላው ነዳዲ ፓን ኣምን TWN ዝበሃሉ መገዲ ኣየራት ነዘን ኮንኮርድ ዝበሃላ ነፈርቲ ክዕድጉ ኣውፅዮሞ ዝነበሩ መደብ ምስራዞም እዩ። ብሰንኪ ንምክንኻና ዘድሊ ዓብ ባጀት እውን 14 ነፈርቲ ማለት 7 ኣብ ብሪጣንያ 7 ኣብ ፈረንሳ ጥራየን ኣብ ስራሕ ውዒለን የግዳስ ሰብ ጸጋን ጸለውትን ሰባት ናይ ዝዓለም ነዛ ብዓይነታ ፍልይቲ ነፋሪት ቀንዲ ዓማዊላ ብምንባሮም መገዲ ኣየር ብሪጣንያን ፈረንሳን ዓብ መኽሰብዮም ረኺቦምላ። ኣብ ምርኢት በረራ ኣብ ገለ ፊልምታት ሆሊውድን ኤውሮጳን እውን ተሳቲፋ እያ። እታ ኣብ ዝሓለፈትሉ ቦታ ሰባት ክሳዶም ጓዕፂፆም ዝዕዘብዋን ዝነበሩ ፍልይትን ኣደናቒትን ኮንኮርድ ኣብ ሓምለ 25 2000 ዓመተ ምህረት ግን ዋነት መገዲ ኣየር ፈረንሳ ዝኾነት ኮንኮርድ በረራ 4590 ካብ ምዕርፎ ነፈርቲ ፓሪስ ምስ ተበገሰት ሓደ ካብ እግሪ ጎማ ናይታ ነፋሪት ኣብ ራንዌይ ማለት ናይ በረራ ጽርግያ ዝነበረ ኩርኳሕ ረጊጹ ድሕሪ ምትኳሱ ፍንጭልጫል ናይቲ ኩርኳሕን እግሪ ጎማን ፋሒሉ ብፍላይ ነቲ ነዳዲ ዝስከም ታንክ ናይታ ነፋሪት ምስሃሮሙ ኣዝዩ ቁልጡፉን ነበልባላውን ጓህርን ባርዕን ተፈጢሩ ከቢድን ኣሰንባድን ሓደጋዩ ኣስዒቡ ኣብ ውሽጣ ዝነበሩ 109 ሰባት ኣብ መሬት ዝነበሩ ካልኦት 4 ሰባት ከዓ ልቢ ብዝሰብር ፍጻመ ብኡ ንብኡ በቲ ባርዕ ተለብሊቦም ሓቆቑ። ድሕሪዚ ዘሕዝን ክስተት ኩለን ኮንኮርድ ክሳብ መርመራን ጠንቅንቲ ሓደጋ ዝጻረ ከይበራየን ተኣጊደን ነቲ መርመራ ዘካየዱ ክኢላታት እውን እተን ነፈርቲ ኣብ ድሕነትን ጥንቃቐን ገለ ጉድለታት ከም ዘለዎን እዮም ኣረጋጊጾም። በዚ ምኽንያት ከዓ እቲ ጉድለታት ክሳብ ዝእረምን ብፍላይ እቲ ነዳዲ ዝስከም ታንክ ግቡእ ተወሳኺ ዕርዲ ክሳብ ዝገጥመሉን ንኣስታት 2 ዓመታት ካብ በረራ ደው በላ። ኣብ መወዳእታ ሽሕኳ ካብ ሕዳር 2001 ጀሚረን በረረአን እንተቐጸላ ብሰርቲ ንምክንኻነን ዘድለየ ከቢድ ወጻኢታት ብሰንኪ ዘህልኽኦ ነዳዲ ኣብ ብከላ ኣከባቢ ኣሉታዊ ጽልዋ ምፍጣርንን ዝፈጥሮ ረባሺ ድምፅን ተደማሚሩ ነቐፌታታት ምስ በዝሐ እቲ ኤርባስ ዝበሃል ዓብዪ ናይ ነፈርቲ ኩባንያ ዝገብረለን ዝነበረ ናይ ምትዕራይ ደገፍ ደው ከብሎ እዩ ወሲኑ። ከም ውፅኢቱ ኸኣ መገዲ ኣየር ብሪጣንያን ፈረንሳን ብ10 ሚያዝያ 2003 እተን ነፈርቲ ጥሮታ ክወፃን ካብ ስራሕ ደው ክብላን ምዃነን ኣወጁ። እታ ንመጨረሻ ግዜ ኣብ ሰማያት ዘንበየት ኮንኮርድ ናይ መወዳእታ በረራኣ ፈጺማ ኣብ 24 ጥቅምቲ 2003 ኣብ ሂዝሮ ምዕርፎ ነፈርቲ ክትዓልብን ከላ ኸኣ ነታ ኩዊን ኦፍ ደ ስካይስ ወይ ንግስቲ ሰማያት ዝተጠመቐት ነፋሪት ንኽፋነዋ ብዙሓት ተዓዘብትዮም ብኣካል ተረኺቦም ተሰናቢቶማ። ብጠቕላላ ካብ ዘካየደቶ ኣስታት 50,000 በረራታት ልዕሊ 2.5 ሚልዮን ዝበዝሖም ተሳፈርቲ ዘጓዓዓዘት ኮንኮርድ እታ ንኣትላንቲካዊ ውቅያኖስ
ኣብ ውሽጢ 2 ሰዓትን 59 ደቂቕን ሰንጠቐት ናይ መጓዓዝያ ነፋሪት ዝብል ክብረ ወሰን ሰኒዳ ክሳብ ለይቲ ሎሚ ንፍጥነታ ዝዳረጋ ኮመርሻል ኤርላይንስ ኣይፈርያ። ገለ ካብተን ናይ ኮንኮርድ ነፈርቲ ኣብ ቤተ መዘክር ናይ ኣሜሪካ፣ ፈረንሳ፣ ብሪጣንያን ባርባዶስን ንምርኢት ብኽብሪ ተዓቂበን ይርከባ። እታ ንዓቕሚ ምህንድስና ደቂ ሰባት ናብ ጥርዚ ብዝደፍአ ከቢድ ብድሆ ዝፈርየት ፈጣንን ብልጽትን ታሪኻዊት ኮንኮርድ ኣሉታዊ ጎድንታታን ኣብ ኣከባቢ ዘስዓበቶ ኣሉታዊ ጽልዋን ጠንቂ ውድቀታዮም ኮይኖም ዘይርሳዕ ዝናን ክብርን ሓዲጋኻ ካብ ስራሕ ዓለም ተሰናቢታ። ኣብዚ ሎሚ እዋን ከም ቡም ሱፐርሶኒክ ከምኡውን ናሳ ዝኣመሰሉ ዓበይቲ ትካላት ንኮንኮርድ ከም ኣብነት ብምውሳድ ጉድለታታን ናይ ክንክን ወጻኢታታን ግን ዝተመሓየሸት ናይ ሱፐርሶኒክ መጓዓዝያ ነፋሪት ንምፍራይ ኣብ ጻዕርን ምርምርን እዮም ዘለዉ። እንተ ኮንኮርድ ግን እታ ጥሮታ ዝወፀት ንግስቲ ሰማያት እናተባህለት ንዘለዓለም እናተዘከረት ንኽትነብር ዘኽእላ ታሪኻዊ ጽልዋን ዝናን እያ ገዲፋ። ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም ንኹልኹም።